قومی اسمبلی ءِ دیوان ءَ نوک گچین بیتگیں رکناں سوگند چست کتگ۔ ایشانی تہا آصف علی زرداری، نواز شریف، بلاول بھٹو، شہباز شریف، مولانا فضل الرحمان ءُ دگہ ہوار انت۔ سنی اتحاد کونسل ءِ عمر ایوب، بیرسٹر گوہر، علی محمد خان ءَ ہم سوگند وارتگ۔ مزن وزیر ءِ واستہ کاگزات ءِ نامزدگی 3 مارچ ءَ جم بنت ءُ 4 مارچ ءَ مزن وزیر ءِ سوگند زورگ ءِ گمان انت۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ نوک گچین بیتگیں رکناں سوگند چست کتگ۔ ایشانی تہا آصف علی زرداری، نواز شریف، بلاول بھٹو، شہباز شریف، مولانا فضل الرحمان ءُ دگہ ہوار انت۔ سنی اتحاد کونسل ءِ عمر ایوب، بیرسٹر گوہر، علی محمد خان ءَ ہم سوگند وارتگ۔ مزن وزیر ءِ واستہ کاگزات ءِ نامزدگی 3 مارچ ءَ جم بنت ءُ 4 مارچ ءَ مزن وزیر ءِ سوگند زورگ ءِ گمان انت۔